جی جناب، اساں ہݨ فائنلی اساں تریہہ ملائی بݨیندے پئے ہیں، گوشت ووشت صفائی تھیندا پئی ہے۔ ہݨ اساں ریڈی کریں تے کھاݨا شاݨا، تقریباً ہݨ 10 وڄے روٹی اساں چلا ݙیوݨی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، گوشت موشت پوایا نے، جیویں گوشت موشت پکا ݙے ہاں۔ کیا بات ہے، صحیح ہے نظام، فٹ ہے۔ بہترین۔ جیویں ݙکھاؤ بھائی، گوشت موشت صفائی تھیندا پئی ہے۔ سارے ݙیکھ لڳے پئے کھلائی شلائی تے۔ لڳے پئے جی۔ ہاں، انتقال دیکھ دے وچ۔ واہ، واہ بھائی واہ۔ چس آ ڳیا، ہاں؟ ہاں، بالکل۔ ڈبی اچھی والی ہے، کریم بلائی، ہاضمے دار والی ہوندی ہے ڈبی۔ اچھا۔ ہاں۔ بھائی، کیڑھی ڈبی؟ اے دیکھ والی ہے۔ چنڳی گھاٹی ہے نا؟ ہاں، گھاٹی۔ گاڑھا کر بالکل۔ اچھا۔ بلا بلا ݙیندی ہے۔ ٹھیک ہے۔ شادی تے چاہ پکاویں نا، گھاٹی گھاٹی۔ گھاٹی گھاٹی۔ کریم بھائی، گھٹی آ کے چاہ دے وچ۔ بڑا مزہ آیا۔ اوندے کیشے پہ دودھ پھٹ ڳئے، چودھری آ ڳیا۔ ٹھیک ہے۔ نہ، او اتھاں ادمانا دی شادی آئی، انہاں دی۔ ترے ڈبیاں گھتی پئی۔ کتنا کتنا گوشت والا پاس یار۔ سارے ویوراں کوں ݙساؤ، گوشت میں صفائی تھیندا پئی ݙوں۔ اچھا۔ حاجی صاحب چوکیدار بھائی کھاݨے کوں۔ بس کھاݨا سارا ہݨ تیار تھی، انہاں دے حکم نال۔ اڄ کل ماڈرن دور ہے، ٹائم تے آندے روٹی کھاوݨ۔ ہاں۔ جیڑھے کھاݨا تیار تھی ویندا ہے۔ اچھا۔ روکے اساں اوکے تھئے ہیں۔ تے ہݨ ݙیکھ تلائی کیتا سے۔ ٹھیک ہے۔ ایویں نا سال۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ خود کݙے ویندے؟ ہاں؟ خود میں کہ توں کتھاں ویندا؟ چھڑکی آنے، چھڑکی۔ ہاں۔ ہک واری ولا میں ساراں دا ایہو کرا انٹرویو تو بس۔ روٹی شوٹی والا گھن میں ݙیکھاں۔ روٹی شوٹی۔ روٹی والے سامݨے لڳے پئن۔ ہاں۔ لڳا، لڳا، ہاں جی، کھائیا۔ ہاں بھائی، روٹی والے۔ راجہ مظہر the channel ہے اے۔ ماشاءاللہ۔ گوشت پال والا۔ اوئے ہوئے ہوئے۔ جس کو دعوت ہے وہ آئے، بغیر دعوت والا نہ آئے۔ گوشت ماشاءاللہ فرائی کیتا سے، گھنٹے بعد اے ہݨ کھاݨا ساݙا ریڈی۔ ریڈی۔ پاݨی شاݨی لڳا پئے۔ ٹھیک ہے۔ کڑھائی گوشت بݨا پئے۔ چاہ کراچی۔ کھائے گا تو بار بار آئے گا۔ آئے گا۔ ہݨ گرم مسالہ تیار کرݨے توں بعد کیا سمجھ لے عوام آسی، روٹی شوٹی کھویسی تو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوکے۔ بس ملدے ہیں گھنٹے بعد، بریک توں بعد۔ اوکے۔